آل محمد ٿيندا. ان کان بعد ذاڪر نياز علي جاگيراڻي، ان کان بعد ذاڪر اهل بيت مظهر عباس. هڪ ضروري اعلان مان پاڻ تي واجب سمجهندي، جيئن ته ڳوٺ علي خان اڄڻ جو هڪ رهواسي عزادار آهي، حبيب اڄڻ، اهو ڏاڍو بيمار آهي. مولا ان کي صحت ڪامله ڏيندو. مولا سجاد جي صدقي ۾ تڪليف دور ٿيندي. ان عزادار کي رت جي ضرورت آهي. توهان عزادارن مان جيڪڏهن ڪو به ان مؤمن ڀاء کي رت ڏيڻ چاهي ته اسان سان رابطي ۾ اچي، متان ان جو ڀلو ٿي وڃي، ان جي زندگي بچي پئي. بر محمد و آل محمد بلند تر صلوات. ساليانه مجلس عزا ڳوٺ بهادر مريء ۾ ٿي رهي آهي، 17 صفر تي، جنهن ۾ ڪافي مولا جا مداح عبادت ڪندا. صبح جو 11 بجي مجلس عزا جو آغاز آهي. ان مجلس عزا ۾ به شريڪ ٿي ثواب دارين حاصل ڪندا. نعرهء تڪبير، نعرهء رسالت، ڪل ايمان، نعرهء حيدري. ذاڪر اهل بيت الطاف حسين قلندري. بر محمد و آل محمد بلند تر صلوات. بسم الله الرحمن الرحيم. يا الله، يا رحمن، يا رحيم، يا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك. یا اللہ، 14 دا عظیم خالق، تمام سادات مومنین دی حاضری، ساری نوکری، بانیان دا پرخلوص اہتمام، ٻاہروں آقا اس عبادت نوں قبول فرما۔ یا اللہ، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ جڑے مومنین بیمار ہن، بیماری دور فرما۔ بے اولاد ہن، صاحب اولاد کر۔ سائیں خادم حسین شاہ جتنا مومنین تکلیفاں وچ مبتلا ہن، میرا مولا انہاں دی تکلیفاں دور فرما۔ سارے وارث دا جلد ظہور فرما۔ نوید بھائی دے گھر حیاتی والا پتر عطا فرما۔ میرا اللہ، 14 دے صدقے سارے دعاواں کوں قبول فرما۔ اللہم صل علی محمد۔ 12 صفر نوید فقیر دے طرفاں گمبٹ درگاہ بابا سائیں عزیز علی شاہ حسینی قافلے دی طرفاں ہک مجلس عزا ہے، جیں میں انشاءاللہ سبھنے مومن وݙو عالم، گمبٹ شہر میں انشاءاللہ سبھنے مومنن کي دعوت، شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. سوهڻا گلاب وانگوں دنیا تے پھل وی کائنی۔ مولا آباد رکھے۔ مولا دا بابا درگاہ سائیں رجل شاہ دی نگری جو قلندری ذاکر ہاں۔ اللہ گواہ ہے، کراچی توں لے کے پنڈی تک مولا دی نوکری ݙتی ہے۔ ہک دوست نے حکم ݙتا ہے، میں آ ڳیا، میں ویندا پیا ہاں۔ تے بھائی بانی اسٹیج سیکرٹری دی طرفوں اساں آکھیا، آیا ہیں قلندری حاضری ݙتی ونڄ۔ عقیدتاً ݙو چار منٹ مولا دے در دی نوکری۔ تے میرے بعد مولا دے سوہݨے مداح خان ٻیٹھے ہن، اللہ زندگی کرے۔ سوہݨا گلاب وانگوں دنیا تے پھل وی کائنی، نجف دے بالمقابل فردوس کل وی کائنی۔ قارون دا خزانہ شداد والی جنت، مولا علی دی باقر جتی دا مل وی کائنی۔ آہا، بسم اللہ، جیو۔ ہائے۔ ݙیکھو، جنہاں ٻولا میں راضی ہاں، جیکی چپ ٻیٹھا ڈبل راضی ہاں۔ ٻیٹھے تے انہیں ذکر حسین ہے۔ مولا ایندی زندگی کرے، اے وی ہک ڈیوٹی ݙے رہی ہے، کیونکہ اے ممبر ہے پاک مولا دا، کربلا دا زوار ہاں۔ کافی زوار ٻیٹھے ہو، تے ٹائم کوں مد نظر رکھدے ہوئے جے راضی ٻیٹھے ہو، ہک ڳل توں اوندے بعد قصیدہ۔ پنجواں معصوم مولا فرمیندن، پڑھݨ والا ہک ہووے، سݨݨ والا ہک محب ہووے۔ ساݙا مقصد بیان، ساݙا مقصد بیان ہووے، اینکوں مجلس آہدے۔ مولا آباد رکھے۔ جیویں نماز معراج ہے، اوویں حسین دا ذکر معراج ہے۔ عارضی چین چین نہیں ہوندا، ہر بشر ذہن دا ذہین نہیں ہوندا۔ متاں کئی ڈھیر سجدیں کوں ݙیکھ کے بھل ونڄیں بھائی، ہر نمازی حسین نہیں ہوندا۔ بھلا ہو، زندگی ہو۔ حیدری۔ موت بھائی رحم کر، مولا آباد رکھی۔ اے اجازت، میں ہک شعر پڑھ گھناں۔ ایں واسطے عرض کریاں، اللہ وکھرا بݨایا ہے۔ بسم اللہ۔ دعا ݙیسو۔ رتبہ حسین دا اللہ وکھرا بݨایا۔ رتبہ حسین دا ثانی کوئی نہیں جہاں تے، زہرا دے چین دا اللہ وکھرا۔ بسم اللہ۔ مولا آباد رکھے، بآواز بلند حیدری۔ سوہݨی صلوات۔ اللہ۔ دین بچائی اللہ دا، بچ ڳئی کلمہ نبی دا، اجڑ ڳئے نی علی دیاں دھیاں۔ بھلا ہو، بسم اللہ، بسم اللہ۔ رب نوں ہے منواݨ ٹریا، کہیں توں وی نہیں رکیا۔ 9 لکھ فوج نے چارے کیتے، ایندا سر نہیں جھکیا۔ تن توں کٹ کے وی اچا ہے سر حسین دا۔ بسم اللہ، بسم اللہ۔ تن توں کٹ کے وی اچا ہے۔ ہم جو بات کرتے ہیں وہ صاف صاف کرتے ہیں، یہ سچ ہے کہ عدو کے خلاف کرتے ہیں۔ یہی تو اپنا عقیدہ ہے جہاں والو، حسین کعبہ ہے اور ہم طواف کرتے ہیں۔ غازی علماں والے دا رب ایݙا شان ودھایا، جیں کوں خالق اکبر نے حیدر وانگ بݨایا، اوہو غازی سݙواوے۔ نوکر حسین دا اوہو غازی سݙواوے۔ چایا میت سجاد معصوماں دا، تے ایویں لکھیا ہے علماواں گھس کڑیاں دے۔ ہائے وہ تم دیاں رائیاں اکبر دیاں پھپھیاں ماواں، باقر دے پیو دی وہ غربت دا مومنا میں کیڑھا حال سݨاواں۔ او ودا پچھدے پیو دے، ہائے او قاتلاں توں کتھوں بھیݨ دی قبر۔ بھلا، بسم اللہ، بسم اللہ۔ مومنا، اللہ گواہ ہے، شام دا ملک ہے۔ سیدزادہ، میݙے چوتھے امام نے ایویں ہتھاں تے بھیݨ دا میت چایا۔ ہک شامی آئے، ݙیکھ کریں آہدے، کیندا جنازہ ہے؟ میݙے معصوم مولا نے کلام کیتی، آواز آندے، میکوں لوگو سجاد آہدے، میں موئی ہوئی بھیݨ۔ بسم اللہ، بسم اللہ۔ چئی ویندا میت ہمشیر دا تائیں میں کڑیاں تے اٹھائی ویندا۔ مسافر ہاں مدینے دا، او میݙے اتے غریبی ہے۔ سیدہ دے کفن دی جا معصومہ کوں میلا چولا، وسدے رہو، وسدے رہو، پوائی ویندا۔